مدنی دی پہلی گھر والی سیدہ خدیجہ بی بی مکلا ڳئی ہے، معصوم دھی زہرا کھڑا ڳئی ہے۔ جیڑھے ویلے مکلاوݨ دا ویلا ہے، بی بی خدیجہ حضور دے قدمیں سر جھکیندی ہے، آہدی ہے، سوہݨے منہ والا، میݙے رب دی سونہہ والا، ہݨ میں ویندی پئی آں، جہان توں میں مکلیندی پئی آں۔ سئیں بی بی زہرا دی پارت تیکوں ݙیندی پئی آں۔ محبوبا منت لاویں، میݙی دھی کوں یتیم ہووݨ دا احساس ہی تھیوݨ نہ ݙیویجو، ایندا ݙاڈھا خیال فرمیجو۔ مسلمانو، میݙے آقا کریم دیاں ہنجوں نی رکدیاں۔ ول تھوڑی دیر دے بعد آہدی ہے، یا رسول اللہ، سئیں جے موکل ݙیو، میں اپݨی دھی فاطمہ نال کجھ ڳالھیں کرݨ چاہندی آں کلھیں۔ میݙے حضور اوݙے ول ڳن، بی بی خدیجہ اپݨی ٻچی کوں سݙیندی ہے، ول سینے نال لیندی ہے، متھا چم تے اکھیندی ہے، میݙی ٻچی، میݙی تیاری ہݨ بݨیج ڳئی ہے، اتھوں جھوک میݙی لݙیج ڳئی ہے۔ اماں اتنی منت لاویں ہا، او جیڑھی چادر مزمل دی تیݙا بابا موڈھے تے پئی کھڑے، ایہو تاں گھن تے میں کنے پڄاویں ہا۔ میݙی ٻچی زہرا، جیڑھی چادر تیݙا ابا پئی ٻیٹھے، قرآن اچ رب ایکوں مزمل دے لقب ݙیوئی ٻیٹھے۔ اماں کیا کریسیں چادر؟ آکھے ہیکوں میں کفن بݨیساں، کفن بݨا تے قبریں نیساں۔ حضور دی چادر دے صدقے قبر دی ہر پریشانی کنوں بچ ویساں۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے بی بی زہرا سئیں حضور کنے ڳئی ہے، فرمائے نے، اماں کیویں تیݙی آمد تھئی ہے؟ آکھے، مٹھا بابا، میݙی اماں چادر منگدی ہے۔ فرمائے نے، کیا کریسیں چادر؟ سئیں آہدے کفن بݨیساں، کفن بݨا قبریں نیساں۔ حضور دیاں ہنجوں ڈھٹھن۔ فرمائے نے، زہرا، اے تاں خدیجہ بی بی میں محمد دی چادر منگی ہے، جے میݙے جسم دی کھلڑی منگے ہا، ول وی ݙیوݨ کیتے تیار۔ سبحان اللہ۔ او مسلمانو، جیڑھے ویلے بی بی خدیجہ کنے حضور چادر بھجوائی ہے، عرش کنوں رب دے حکم نال جبریل سلام آن ولئیے۔ آہدے، یا رسول اللہ، سئیں چادر واپس گھن گھنو۔ اے اللہ سئیں جنت کنوں نوری لباس پٹھے۔ آکھے، محبوبا، جیڑھی بی بی تیکوں وی راضی فرماوے، میکوں وی راضی فرماوے، نہیں چھکدی چھڑی چادر پا تے آوے۔ نہ، نہ، ایندے کیتے جنت اچوں رب اعلیٰ قسم دی پوشاک پڄاوے۔ سبحان اللہ۔ مسلمانو، جیڑھے ویلے بی بی خدیجۃ الکبریٰ وصال فرمایا تے میݙے مدنی سئیں قبر اچ ونڄ سمایا۔ حکم ایویں ہے، جیڑھے ویلے میت کوں دفن کرو، اوندا چہرہ سجھ ابھار ݙے وی نہ کریجو، سدھا وی نہ سمیجو، میت دا رخ ہے جیڑھا کعبے والے پاسے کرے۔ سبحان اللہ۔ فرمائے نے، جئیں ویلے سرکار گھر والی کوں سمایا، اوندا منہ کعبے ݙے کرایا، تھوڑی دیر تھئی ہے، ولا چہرہ آسمان ݙے تھیا۔ واہ واہ۔ ول مدنی کعبے ݙے کرایا، ول آسمان ݙے آیا۔ رو تے مدنی سئیں عرض سݨایا، مالک الملک تیکوں وی راضی کرے، میکوں وی راضی کرے۔ سئیں کعبے کنوں چہرہ کیوں پیا پھردے؟ آواز آئی، مونجھا نہ تھی محبوبا، او جیڑھی راضی کرے رسول اللہ کوں، نہیں چھکدی صرف ݙیکھے بیت اللہ کوں۔ نہ، نہ، میں آہداں ہر ویلے ݙیکھے خود اللہ کوں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔